او ٻئی ڳالھ ہے، ساکوں جھلݨ ٹائر دا کم نہیں۔ جی ہاں۔ جی ہاں، جی۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ گودا اڄ گݙیاں شݙیاں منگوا گھدے سے تے اڄ ویندے پئے اساں سدھے جلال پور۔ جلال پور کیا کرݨ ویندے پئے ہیں، او وی تہاکوں ݙسینے ہیں۔ اساں ویندے پئے ہیں اڄ ہک ٹک ٹاک سٹار کوں ملݨ۔ تے اے ساݙیاں تیاریاں شیاریاں مکمل تھی ڳن، گݙی اچ ٻہہ ڳئے ہیں۔ تے اساں ہݨ سدھا ویندے پئے ہیں جلال پور۔ جلال پور پہلے ویسوں، اتھاں وی ہک دوست دی دعوت ہئی، او دعوت، او ساݙی ویٹنگ اچ ہن۔ تے اے شاہ زیب بھائی کوں ݙیکھو، سانگ چلدے پئے ہن تے اے ہݨ سئیں اپݨا بڑا رقص کریندا ٻیٹھے، انجوائے کریندا ٻیٹھے، کیونکہ فل انجوائے والا ماحول ہے اڄ۔ تے سدھے جلال پور ویسوں، اتھاں ہک دعوت ہئی، او دعوت انہاں دوستاں کول ویسوں۔ تے ول اوندے بعد ملسوں آپاں حقو بدمعاش کول، ٹک ٹاک سٹار ہے ساݙے پاکستان دا جانا مانا، انشاءاللہ او وی تہاکوں اوندے نال شیئر۔ جناب، اساں پہنچ ہیں تقریباً حقو بدمعاش ٹک ٹاک سٹار دے بالکل گھر دے بالکل قریب۔ تے ہݨ تہاکوں ملوینے ہیں ٹک ٹاک سٹار نال۔ سئیں حقو نال ڳالھ تھیندی پئی ہے۔ اساں بڑی دور توں ملݨ آندے پئے، تیݙے چک کے چائے کھڑے، انہاں آکھے اتھاں مطلب کم کریندے، اتھاں ہی ہے، اتھاں ہی تیرے کول۔ شاہ زیب بھائی اوندے نال ڳالھ کریندے پئن، ٹک ٹاک سٹار نال۔ یار، اساں آندے پئے، اتھاں ہی تیکوں مل کے نا فون کریسوں، ٻاہروں آ ونڄے، صحیح ہے؟ ٹک ٹاک نال ڳالھ؟ ہاں۔ ٹک ٹاک، تمیز نال ڳالھ کر بڑا۔ اے جناب، اوندے نال ڳالھ تھیندی پئی ہے۔ تے ٹک ٹاک سٹار نال، تے فائنلی ہݨ اوکوں ملدے پئے ہیں اوکوں۔ ٹک ٹاک سٹار نال ڳالھ تھی ڳئی ہے، تے ڳالھ کیا تھی ہے؟ آپ شاہ زیب بھرا کوں پچھدے ہیں، او کال کیتی ہے۔ شاہ زیب بھرا، او کیا آکھے؟ انہاں آکھے سئیں آ ونڄو، تہاݙے انتظار ہے قبلہ۔ ماشاءاللہ۔ تے ڄلدے پئے ہݨ اوکوں ملدے ہیں۔ تے جناب، اساں اس ٹائم پہنچے ہیں بہادر پور، ٹک ٹاک سٹار کول، اپݨی منزل دے بالکل قریب۔ اسیں پہنچے ہیں شہر دے بالکل ہی۔ ہک بندے کوں رستہ پچھے، اوں ساکوں غلط لا ݙتے۔ ہݨ واپسی والا اساں ویندے پئے ہیں اپݨی منزل دور، پر بندے اتھاں کن پتہ نہیں کیوں سمے ہن۔ اساں ٹک ٹاک سٹار کوں مل کے ہݨ آئے ودے ہیں جلال پور سٹی۔ اے جناب جلال پور سٹی the view. جلال پور پہنچے، جلال پور اڳوں۔ اے سئیں تہاکوں پتہ ہوسی، کافی ݙینہاں توں اساتذہ کرام دا مسئلہ چلدا پیا ہے۔ تاں اے سئیں انہاں دے اڄ کوئی احتجاج ہے، اساتذہ کرام جلال پور دے وچ وی ماشاءاللہ اپݨا احتجاج ریکارڈ کرویندے پن۔ تے کافی رش ہے جناب، تمام اساتذہ کرام جناب اتھاں کن تشریف گھدی کھڑن۔ تے سیکیورٹی وی اتھاں کافی ہائی الرٹ ہے، کیونکہ کافی رش ہے۔ ماشاءاللہ پنجاب پولیس دے دستے وی اتھاں کن کھڑن تھے۔ کافی دیر رکݨ دے بعد جناب ساکوں، کیونکہ روڈ بلاک ہے، ساکوں رستہ نہ ملدا پیا ہے، تے ماشاءاللہ ہݨ تھوڑا جیہاں رستہ ملے تے اساں پہنچدے پئے ہیں اپݨے لوکیشن دے اُتے، جتھاں ساکوں دعوت ہے، اتھاں پہنچدے پئے ہیں۔ اتھاں پہنچ کے ول تہاݙے نال ویڈیو شیئر کریسوں، انشاءاللہ ویڈیو دا مزہ آسی۔ جیڑھے دوست بھرا نویں آئے ہوون ساݙے چینل تے، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب مارو چا۔ کافی سفر کرݨ دے بعد اساں آ چکے ہیں ہک ہوٹل تے، ساکوں اتھاں کن دعوت ہے ہاشم بھرا دی طرفوں، تے اتھاں کن اساں پہنچ چکے ہیں ہک گیسٹ ہاؤس تے۔ تے ارشد ݙیکھو تھکیا پئے، تے شاہ زیب وی ٻیٹھے، ہاشم بھائی وی ٻیٹھے۔ تے باقی مزید جیویں چلسی انشاءاللہ او وی نال ݙکھیسوں۔ ویڈیو اچھی لڳسی انشاءاللہ شیئر ضرور کریسوں ساݙی ویڈیو کوں۔ ماشاءاللہ سب توں پہلے سئیں فروٹ پیش کیتے ڳئن، ایندے بعد جناب ملک شیک ہے، اگر کہیں دوست پیوݨا ہووے تاں جی بسم اللہ، حاضر ہے۔ دوستو ساݙے کول آ ڳئے کھانا، کھانا کھاندے پئے ہیں، تاں ول انشاءاللہ ملسوں۔ ماشاءاللہ سئیں کھانے دے وچ مچھی دا جناب تہاکوں پتہ ہے ول جلال پور آؤ، مچھی نہ ہووے تاں ول اے تاں تھی نہیں سڳدی۔ اور مچھی کھا گھنوں تے اتوں مٹھائی دا ول کیا ہی بات ہے، ماشاءاللہ دعوت تاں ول مزہ آ ڳیا۔ اڄ جلال پور آ تے دل خوش تھی ڳئے۔ انہاں دوستاں دی مہربانی جنہاں ساݙی دعوت کیتی ہے۔ تے بہت اچھا لڳیا اڄ جلال پور آ کے، یقین کرو۔ ایندے بعد ول تہاکوں حقو بدمعاش نال انشاءاللہ ملاقات کروینے ہیں۔ حقو بدمعاش ساݙے کول بس پہنچݨ والا ہے۔ تے فائنلی جناب حقو بدمعاش ساݙے کول پہنچ آئے تے ایندا انٹرویو گھنسوں ہک دا، کیونکہ کافی لوگ ایندے کول آئے ودن، ساکوں ٹائم the پورا سورا ݙیسن۔ کافی شوٹنگ کرݨ دے بعد ہݨ اساں ویندے پئے واپس۔ سر، ایک ٹائم آسرا کر اے سی دا واپس پہنچاوݨ ویندے پئے ہݨ اتھاں کن۔ چلو۔